amigo Tamur Mirza ba mukabla Hurram Chakwal Bahel Breakers pehla ball pehla chakka Fatmiya Channu ke balle se what a way to start FMC team har bhai kisi mein shot FMC FMC here we go Rahil Breaker 2-2 Fatmiya Channu tisra ball gendra mein Hurram Chakwal Hurram Chakwal wicket is gone wicket is gone Rahil Breaker Karachi Shirvani Sports line pe video ko share karte jayenge here we go Umar Gujar Rahil Breaker shot gendra mein Asal Shah Mr. 360 Mr. 360 Wicket is gone! Wicket is gone! Bekel! Absolutely brilliant! Short kill ahead! Vidhan Majood for my lefty! Incredible! Incredible for my lefty! Catch of the night! Catch of the night! YouTubers! YouTubers ka bera rakho dewe! There we go for my lefty shot Usman Mani ye kya cricket hai yaar pehli do ball do chakke agli teen ball teen bikke aakhri ball phir chakka out samne over fir mein fast pass over shot boom boom basketball cricket no pressure whatever doesn't matter jamal ka chakke teen out for my lefty Tamur Mirza shot kill hai shot one bounce and four runs one bounce and four runs 28 runs on the board for my lefty over the swing spelly behtreen yorker for my lefty ka for my lefty Tamur Mirza 30 runs on the board shot is bar ye jayega bat line se baat chhe runs ke liye one man show one man army Tamur Mirza boom boom of the Mirza hamla karenge Rahil lenge wicket lefty Hubel Mendes, Rahil Breaker, Tamur! Edge is gone! Edge is gone! The King of Asia! Is he? Cash le gaye hain! Wicket number 4! Hurram Chakwal! Bada uncha lamba chakka! Rahil Breaker ko! Usman Mani ke balle se aur Ustad Hurram مقابلہ جاری ہے ساری بہترین بال روہیل بریکر روہیل بریکر ہیل وی گو عثمان مانی شاٹ ایکسا کور فیلڈر موجود فیلڈر موجود کون فرمان لفٹی گیند جائے گا باؤنڈری لائن سے بعد چھ رنز کے لیے عثمان مانی حافظ عثمان فرام توبہ شاٹ کے لیے ہے فیلڈر روہیل بریکر روہیل ون باؤنس اینڈ فور رنز One bounce and four runs. Shot killer spot. Fina Maju. Gain jayega boundary line se bahir. Kitne players ko paise milte hain unko. Nakash Hussain, Walaikum Salam. A shot with the straight bat. Hafiz Usman. Classical. Class and pure class Hafiz Usman. 73 runs on the board. Over number 4 is complete. Ubaid Rahman, Hafiz Usman. تیسرا بال شاٹ انبیلیویبل حافظ عثمان امان سابن حافظ عثمان بہترین بال بہترین بال بہترین 80 رنز پہ جائے کے پہنچا سکور شاٹ کے لئے ہیں گیندروں میں گیندروں میں اسد شاہ گیندی نیچے اسد شاہ آخری بال اوور کی آخری بال عبید الرحمن خادم لاسٹ بال بہترین یارکر جیا دو کی کال ہے دو کی کال جیا دو رنز بنا لیے ہیں 83 رنز کا حدف 83 رنز کا حدف چیز کرنا ہوگا خرم چکوال کو اور اسد شاہ کو آپ کے ہمسائے ہیں خاندہ والے ہیر وی گو عرفان نونا اسد شاہ پہلا بال بہترین بال پہلا بال اور پہلا شاٹ کھیلنے گے ہم دوست پیج کو لازمی فالو کریں گے اسد شاہ شاٹ ایکسٹرا کور فیلڈر موجود فیلڈر موجود وکٹ از گون
اصل شو تيم شيرمان سبورتس كراتي جميل جيا هامي جو الفانونا شوت بال بهترين بيس بهترين بيس اكسلنت الفانونا اك شوت بال تيم رانس رانتيز جيم اون شوت glorious stand and delivers هرم تقبال هرم تقبال الفانونا شوت كنا موجود فان باوسن فورنس فان باوسن فورنس سرمد یہاں پہ نہیں ہے عبادت لیفٹی هرم تقبال here we go شوت yes you can do it you can do it بہت شکریہ شوٹ پٹھان کراچی کا پٹھان شیر کراچی کا شیر بادل لیفٹی فل ٹاس بال فل ٹاس بال فیلڈر موجود رنز اس بار ایک ہی بنے گا 54 رنز باقی 54 رنز باقی آخری 18 گیندوں پہ 18 گیندیں 9 چھکے باقی ہیں خرم چکمال کو ایر بھی گو ایسا ہوں خرم چکمال اگین اگین اور اگین رنز ایک آئے گا انبلیبل انہوں نے سامنے خرم چکمال فل ٹاس بال فل ٹاس بال رنز ایک آئے گا رنز ایک آئے گا 20 کے کرنے میں صرف 502 چاہیے شاٹ پتھان کراچی دینا درست ہے ٹائم پہ ہے اگینس عرفان نونا کی 43 رنز باقی 13 گیند پہ شرجیل 2-2 کراچی دس بالے 30 رنز دس بالے 2 چھکے کمالیہ کی سرزمین پہ ہے بھی گول شرجیل فل ٹاس ڈاٹ جیا لیگ بائی کا رنز روکی کال ہے رنز ایک بنے گا آخری 9 گیندے 29 رنز باقی 9 گیندے 29 رنز باقی حرم چکمال 29 رنز 9 گیندے اس بار گراؤنڈ شاٹ اس بار گراؤنڈ شاٹ رنز اس بار ایک آئے گا بہترین کسیب شرجیل آئے اچھا بال زبردست کیچ بہترین کیچ یہاں پہ بہترین کیچ اوہ واٹ ا گریٹ کیچ بائے فور ایف ایم سی میچ بنا دیا یہاں پہ زبردست دونوں شاٹ کیا آئے بال کی اوہ بہترین بال اب چھ بال 27 واٹ ا کم بیک پہلے دو بال پر دو چھکے حرم چکمال ایر بھی گو متین حرم شاٹ The king of Asia The brand of the ball لکھ رہے دلوں کی درکن متین گجرا فائنل سے پہلے ایک بڑا ٹکڑا ایر بھی گو متین شاٹ شاٹ فیلڈر موجود تیمور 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 مرزا بال کرکٹ کیس لگا ہے کیس لگا چار بال ایک کس رنس عبادر رحمان شاٹ فیلڈ موجود چرنس ان یقینی بل عبادر رحمان دا گیم از آن تین بال 15 رنس تین بال 15 رنس ہیر وی گو ہیر وی گو عبادر رحمان نو پریشر تے بی ایس ایل میں ہیر وی گو تین بالے آٹھ رنس فل ٹاس بال گیندواں میں گیندواں میں گیند جائے گا باؤنڈری لائن سے باہر چھ رنس عبادر رحمان کراچی عبادر رحمان کراچی دو بالے آٹھ رنس پانی ساتھ رکھ لیا ہیر وی گو ہیر وی گو دو بالے آٹھ رنس متین شاٹ گیندواں میں کراچی کراچی شرمان سپورٹس عبادر رحمان ایک بال ایک بال دو رنس کراچی ایک بال دو رنس متین عبادر رحمان
اوفر شوت ماتشن سوبر اوفر اوغا نہیں اوغا ماتشن سوبر اوه ماي جودنس ماتشن سوبر اوفر ماتشن سوبر اوفر سوبر اوفر سوبر ماتشن سوبر اوفر ماتشن سوبر اوفر الفانون بلا بال سوبر اوفر سامنے خرم چکوال شوت اس وقت گیند جائے گا باؤنڈری لائن سے باہر چھ رنز کے لیے پہلا بال پہلا چکا ہیر وی گو شوٹ ٹو بائی ٹو زکی نوفیشیا تفکر کے لوگ آمنے سامنے ہیر وی گو خرم چکوال عرفان نانا ٹو بائی ٹو تیسرا بال سپر اوور چینج آف پیس چینج آف پیس کیسی کنگ چوتھا بال گراؤنڈ شاٹ بہت ہی کال ہے رننگ ہارڈ بٹوین دا وکٹ رنگ رنز اس بار ایک آئے گا تیرہ رنز چار عرفان نانا احسن شاہ پانچا بال شارپ پچ بال فیلڈر موجود فیلڈر موجود وکٹ از گون عرفان نانا عرفان نانا بہترین کم بیک کر کے عرفان نانا لاسٹ بال داؤد خان پٹھان کیا ہوگا ڈاٹ ہوگا باؤنڈری نانا داؤد لاسٹ بال ایج ایج اینڈ فور رنس ایج اینڈ فور رنس سترہ رنس سپر اوور میں سپر اوور میں سترہ رنس سپر اوور میں سترہ رنس تین چھکے ہیں کیا لگا پائیں گے راہیل بریکر تیمور مرزا پہلا بال جی ہاں وائٹ بال اور ساتھ میں رنس ایک بائے کا بغیر کسی بال پہ رنس آئیں گے دو بغیر کسی تمام دوست ویڈیو کو شیئر کرتے جائیں گے ہیر وی گو شاٹ کے لئے دو کی کال دو کی کال خرم چکوال گیند کے پیچھے خرم چکوال جی ہاں رنس رنس رننگ رننگ بٹوین دا وکٹ رنس آئیں گے دو رنس آئیں گے دو چنو پہلے دو چھکے لگا کے اٹھو بتے چودہ رنس پانچ گیندیں ایف ایم سی شاٹ ایف ایم سی گلوریس کراچی کراچی بیل بلے کر ویڈیو شیئر کرتے جائیں فاطمیہ چنو فات بوم بوم گلوریس سنسیشنل فاطمیہ چنو ٹورنٹو تین بال اینڈ دو رنس ہیئر وی گو ایف ایم سی جی ہاں ڈاٹ بال ڈاٹ بال ڈاٹ بال انبیلیویبل دو بال اینڈ دو رنس ہیئر وی گو فاطمیہ چنو روہیل بریکر ایک دو بال دو رنس شاٹ انبیلیویبل فاطمیہ چنو لے گیا بازی فاطمیہ چنو لے گیا بازی چنو والا آئے چنو والا آئے پرنس آف میہ چنو